هنا عملت في التلفزيون. يلا تعال عاين، تعال شوف، تختار اختيار، تعزل عزل. دي هدايا من الله جاية ورخا للنهاية. ابو العيال يجي سيال، ابو البنات يجينا بامجاد. الله رخاها من سماها لا تاباها. الصينية ألف، السكرية ألف، ناس بالموبايل وناس فاقدين سوايل، وناس بالكريمات وناس بزيت اللقيمات، ناس في جدة وناس ورا مبدة، ناس شغالين برد وناس في البنوك تورد. هسه كان قرينا ما كان خير لنا. واحد زرع عليه جبنة قامت له بقرة فريزيان، واحد زرع عليه رشة قام له دفار، يقول لي الطيارة فيها بوري ولا الجلابية بيضمك فيها. واحد دق لي الباب من الصباح، انت يمين شمال ما لقيته، قلت ده منو اللي عمل لي نسكول ده يا أخي؟ تنكرج بالك، قلت لهم كده في مسكرات يعني حاجة كده تنكرج باب الف، دي made in China، Chinese people. كما يجي كان كون كون. قال لي can you speak English؟ قال لي yes. قال له who are you؟ قال لي نحمد ونشكره. قال له what is your name؟ عين له كده، قال له انت جاي من الدويم؟ قال له، قال له سمك بالانجليزي. قال لي انا ما بعرف انجليزي، سمك بالانجليزي ما فسيخ يعني شنو على الخواجه كمان. هاي ده ما بالموبايل كمان اريكسون. قال لك ERIC SON. الو ابو 7920 هونغ كونغ امك. Who are you؟ نحمد ونشكره. What is your name؟ انت جاي من الدويم؟ Yes, Mr. Ching. Yesterday, when I was went to Sudan University of Science and Technology, I met Prof. Ahmed Saleh. What shall I do now, Mr. King? No. Guarantee free from 3 months from death of installation. Take care from any shape. بالعربي كده قطع ناشف. What? Excuse me. I am very sorry, Mr. King. I want 17 road أمجاد كده يا خواجة. أنا قلت لك دار أمجاد ولا روزات؟ Mr. King ما قلت لك الأمجاد يقعد في شمبات؟ برا قلت لك جيب لك روزات. Okay. Mr. King excuse me. عربي بسيط يا في؟ واحد عربي يا Mr. King كما تشوفوا تباقير زراعي. زرع جبنة رومية قام بقرة فريزيان. تضحك أحيانا أنا قلت تعرف عربي؟ ومن أين لك هذا الضحك؟ وكنت وين يا Mr. King؟ حسن عيسى شرطت عيننا في محيط عيسى. كل عام وأنتم. انت.